یک جوان فعال، یک جوان خلاق از اونها احتراماً خواهش میکنیم که بیای و موضوعات صحبت من درته په پښتو کې وی الله اکبر الله اکبر یو واری بیا چې د پنجاب د غلامانو غوږونو ته ورشي الله اکبر. مننه ای زما وطنه د لالونو خزانې زما ستا هره دره کې دی د تورو نښانې زما. شروع به خدای تعالی'nin adına ve Peygamber Mustafa'nın salavatlarını yadlab ve hemmelerinize arz-ı salam ve ihtiramım aydıp. Hürmetli Dr. Seb ve Faizade Ferhang ve İtlaat'ın veziri, hürmetli Ali Kuzey Seb, cavanlar ve yigitler umurlarda muyine, Cenab Minepal Seb, habernigarların ve yetiştirmek sohbetlerin merkezinin reisi, همچنان dostumuz Fidai Seb, Ahmedi Seb, Popalzi Seb ve sizler yigitler, cavanlar. Esselamu Aleyküm ve Rahmetullahi ve Berekatuhu. به خاطر ترکمنی صحبت کردم شاید بیشتر تالار موضوع مرا گرفته نتونه. من میخوایم به پشتو و فارسی صحبت کنم. به خاطر صحبت کردم که یک امی جهالت یا اوجی که طالبان فعلا در فکرشان است که منسجم که تا به حالا در این تالار ترکمنان صحبت نکرده. امروز ما رای خود انتخاب کردیم. جمهوریت یگانه رای است و انتخاب بدون دیگه هیچ نداریم، مسیر میان نداریم. از همین خاطر به غلامان پنجاب، به یتیمان پنجاب، مزدوران هیرامنده لاهور از GHQ بر همه ایشان صدا میکنیم که ما بسیج شدیم، ما منسجم شدیم و در مقابل نیروهای دلیر و شجاع امنیتی و دفاع خود قرار داریم. قرار داریم جوانا. لگ ویده وی خوال پکار ده دلته چې ترکمن ویښ شوی ده تاسو باید په اول کې ویښ شئ. زموږ چې کوم کلي ده په انخوی کې هغه په طالبانو لاس ورغلی ده. نو خبره دا وه صرف موضوع چې ته دولت لپاره خبرې کې، ته د نظام لپاره خبرې کې او چخنه او مردارخوره زه د هغه پګړۍ دي چې کوم شرمولې ده زه د هغې لپاره ستا حمایت وکړم. ته چې زما مېرمنې وژنې، زما د هلکانو د ځوانان ته وژنې، چې کوم ډاکټر د ته هغه وژنې، زه هغې لپاره ته ستا حمایت وکړم. زه به د جمهوریت نه حمایت کوم. د 100 وارې بې غیرتي مرګ نه موږ ځوانانو ته یو وارې غیرتي مرګ ښه دی. الله اکبر. من آدم احساساتیم نیستم، اما اینجا که حضور یافتم یک ذره احساساتم، چون ما خو یک ذره مردمای وطنی هستیم، از دور دراز هستیم. ما خو همون گفته عامیانه همون شنگ ما همیشه وطنی بوده، لیکن علم کامل، تحصیلات کامل و وضعیت اضطراری را کامل برداشت کرده میتونیم. من درباره پاکستان خیلی مطالعه بیشتر دارم. از ترخم پشاور گرفته تا بحیره سند کراچی دقیقا مطالعه دارم. امروز مزدور پنجاب سیاه به جایی که رسیدگی کنه به اونجا مظلوم های بلوچ، مظلوم های پشتون، مظلوم های سرایکی، مظلوم های سندی، یک بی سواد و بی منطق و بی عقل ترین انسان های جهان را به خاطر جهاد علیه من روان میکنه. کدام جهاد؟ 5 وقت نماز به خوب میخوانم، با امام میخوانم، تلاوت قرآن کریم را اق خوب یاد دارم، اق خوب قرائت یاد دارم. اگر جهاد میکنی افضل جهاد برشان نشان میتم. برو در هیرامنده لاهور، اگر نمیری برو فساده که در GHQ پندی است، برو اونجا برات بهترین جهاد افضل است. شاید در جنتم بری، در اینجا خب برات در دوزخم جای نمیته. والله بالله برات دوزخم جای بته.
من میخوایم کوتاه مقایسه کنم. ما آن قومی هستیم هیچ وقت سر اقتدار به چوکی هیچ وقت سیاست نکردیم و نخواهیم کرد، اما مردم تجار هستیم، تجارت پیشه هستیم و امور پیش میبریم، لیکن در بدنه حکومت همیشه حضور داشتیم. به خاطر میگم که من میخوایم مقایسه کنم، صحبت ها را همگی کرد و همگی فهمید. مقایسه، ما اسیران را، بندیان آنها را به عزت، به شرافت رخصت میکنیم. اونا اسیرایی که مردم ملکی هستن، دکتر هستن، انجینیر هستن، نه به حکومت کار میکنه، اونها را اسیر گرفته شهید و تیرباران میکنن. جمهوریت اینها را با عزت رها میکنه. امارات پنجابی، امارات طالبانی، امارات پاکستانی ما را اسیر گرفته، سر ما جهاد اعلان کرده، ما را تیرباران میکنه. بیاین حاضر است، حالا خو یک چند قوم بود، حالا خو ترکمن نام آمد، بیا شنگت نشان بده. هر کدام ما، هر جوان یو سر تیری، هر بر جوان بر اسکر، هر یو نسل، هر یو جوان. جناب معین صاحب پیشتر یک کمپاین را اشاره کردین که من به قلمرو خود نوشته کردم که کمپاین خیلی عالی که هر جوان یک سرباز، یعنی هر جوان یا سرتیری، اگر اشتباه نکنم مطلبش. ما حمایت میکنیم، حداقل از طریق سوشل میدیا ما همی کمپاین را اندازی میکنیم و به شما همی حداقل پروفایل تان تبدیل بتین، حداقل یک نوشته کوتاه در موردی که یک انگیزه قوی که فعلا در خط مقدم، در خط نخست که نیروهای امنیتی و دفاعی ما قرار داره، بر اونا روحیه قوی برشان ببخشیم. و در آخر یک شعر و به صدای ناره تکبیر صحبتهای خود اختتام میپذیرم. شعر میخوایم بازم در پشتو باشه. راځئ چې زړونه یو کو د ګلونو په ځای، راځئ چې زړونه یو کو د ګلونو په ځای، بیا خلک دا ونه وایي چې افغان ځوانانو کې اخلاص نشته. شعار بتین که به می گوش پنجاب برسه که امروز جوانان منسجم شده. نعره تکبیر، نعره تکبیر، نعره تکبیر. همه لرنگزن تشکر، بر جهان منتار. د عطار صاحب نه نړۍ مننه، واقعا چې ټول ځوانان خپل مسؤلیتونو ته متوجه کړله.